جناب، بسم اللہ الرحمن الرحیم، شہزاد حکیم حاضر۔ وقت کے ولی، غوث، قطب، ابدال، بزرگ، جس نے زندگی میں کبھی کسی کی چوری نہیں کی، کسی کا حق نہیں کھایا، کبھی ڈاکہ نہیں کیا، کبھی زنا نہیں کیا، میرا سکا چاچا، چاچا اللہ یار حاضر۔ صبح 9 بجے کا آ کر یہاں بیٹھا ہے، پرچی لے کر، کہتا ہے میں قانون نہیں توڑتا۔ ابھی اس کی باری آئی ہے۔ کیا ٹائم ہے بھائی ہݨ؟ 4 بج گئے۔ 4 بج گئی ہے۔ صبح 9 سے 4 آپ خود دیکھ لیں، میرے سامنے نہیں آیا۔ کہتا ہے میں پرچی لے کر بیٹھا رہا ہوں، میں قانون کیوں توڑوں؟ آتے ہی اس نے جو ڈنڈا ٹھوکا ہے، سنیں ذرا اس کی زبانی۔ ہاں جی، کیا کروں، ݙسو، کیا آہدے پئے وے ملک صاحب؟ سولنگ لوا ݙیو۔ کتھاں سولنگ لوا ݙیواں؟ قائم والی پل کوں رکھ تے اپݨے گھراں توݨی، ٹیوب ویل توݨی۔ قائم والی پل کوں رکھ کے اپݨے گھراں توݨی سولنگ لوا ݙیواں۔ سولنگ۔ ٹھیک ہے۔ انشاءاللہ ووٹاں تیکوں کامیاب کریسوں، انشاءاللہ۔ اچھا۔ ایم پی بݨیسوں۔ اچھا۔ بالکل۔ ہاں۔ جی ہاں، تیرے نال کھڑے ہیں۔ اتوں قائم والے جیڑھے جتنے او ٻیٹھے ہن مہاݨے، اڄ او ایم پی آیا ودا ہئی۔ اچھا۔ او ایہو اقبال خان۔ ہاں۔ اوکوں ملیا اتھے۔ ہاں۔ تے او تیرے بارے چ ووٹ ݙیندے پن سارے۔ ٹھیک ہے۔ او تیرے نال کھڑن۔ او کیا؟ سارے بندے کھڑن۔ کیا آہدن؟ چیئرمین کیا آہدے؟ او آہدے چیئرمین ووٹ ݙیندے پئے۔ ݙیندے پئے۔ سارے آہدے پن، غفور ہوری سارے آہدے پن ووٹ ݙیندے پئے۔ جکھڑ ہوری ٻیٹھن قائم والے۔ ٹھیک ہے۔ او ݙیندے پن۔ ہاں۔ او آہدن ساکوں نلکا لوا ݙیوے۔ کوئی آہدے کوئی نلکا لوا ݙیوے، میں کہیا نلکا لوا ݙیسوں۔ ٹھیک ہے۔ تے تساں ووٹ ݙیوو۔ ݙیندے پن بندے، انشاءاللہ۔ تیکوں کئیں آکھے میں الیکشن لڑدا پیاں؟ پہلے اے ݙس۔ میکوں اے ڈالا گھن آئے نا، اے الیکشن دا گھن آئے۔ اوئے ڈالا تاں میں گھن آیا، پھوشے ملݨ کیتے، سبزی شبزی ڳیا کہیں ویلے گھن آیا، داݨے شاݨے لݙ آیا، داݨے پیوا۔ الیکشن کیتے، الیکشن آئے کھڑے ہن، نیڑے آئے کھڑے، نیڑے آ ڳئے۔ انشاءاللہ تیکوں بݨیسوں۔ الیکشن آندے پئے ہن۔ مطلب اے، ہاں۔ جی ہاں۔ مطلب اے بھئی تساں لوگ ووٹ ݙیندے وے ڈالا ݙیکھ کے۔ ڈالا ݙیکھ کے۔ پاکستانی عوام دی عظمت کوں سلام ہے۔ ڈالے دے وچ بندہ جیڑھا ٻیٹھے، ہاں۔ او نہیں پتہ چور ہے، چکار ہے، بے ایمان ہے، کرپٹ ہے، کیا ہے، کیا نہیں۔ کجھ نہیں۔ تے تساں مطلب ڈالا ݙیکھ کے تے تساں ڈالے کوں ووٹ ݙے ݙیوݨے۔ ݙیوݨے ووٹ۔ جیندے کول جتنے زیادہ ڈالے ہوسن ووٹ اوندے۔ ووٹ اوندے زیادہ۔ اوئے منشی، ڳالھ ہے سدھی جئی۔ ہاں۔ اڄ کولوں بعد ڈالے کٹھے کرو۔ ڈالے کٹھے کرو، ووٹ تہاݙے بݨدن۔ اچھا، یعنی اے ڈالے دی شان ہے، بندے دی کوئی شان نہیں۔ تہاݙی شان ہے۔ اچھا۔ ڈالا کیتے وے شان ہے تہاݙی۔ ووٹ ݙیندے پئے ہیں۔ اچھا۔ تہاݙے سڑک بݨوا ݙیو۔ سڑک بݨوا ݙیوں؟ ہاں، انشاءاللہ۔ سولنگ لوا ݙیوں؟ سولنگ لوا ݙے۔ یار تیکوں بڑے چاہندے پن بندے، او جیڑھے ٻیٹھن مرغی والے، ہاں۔ او چاہندے پن بھئی سولنگ لوا ݙے سارے آلے۔ یہ منہ اور مسور کی دال، ہاں۔ پبلک کی رائے، اب میں لوگوں کو کیسے روکوں؟ ہاں، روکو۔ کہ میکوں سارے دبی کھڑن، میں نہیں لڑدا۔ لڑسیں، انشاءاللہ لڑسیں، لڑسیں انشاءاللہ۔ کھڑا کریسوں ہݨ۔ تیکوں کھڑا کریسوں، تیکوں لڑیسوں۔ میری طبیعت، میری طبیعت باہر نہیں جھلیندی۔ او ڈالا تاں میں منگالی تے گھن آیا، ملک فاروق کولوں منگالی تے گھن آیا ہفتے واسطے۔ میں کہ چڑھ گھناں، ول تیکوں ولا ݙیساں۔ تساں غلط سمجھی کھڑے وے۔ اچھا۔ الیکشن the time کائنی، میں تہاݙی سولنگ میں لوا ݙینا۔ سولنگ لوا ݙے۔ ٹھیک ہے جی۔ وہ کینیڈا میں میرا کون سا یار ہے؟ ہاں، کون سا یار ہے؟ سعید مرزا۔ سعید مرزا، پیسے بھیج یار، سولنگ ٻدھواوݨی ہے چاچے دی۔ توں چنڳا کینیڈین یار ہے ساݙا، ہر ویلے ہیلو تے میں تیرا فین، تیرا عاشق۔ سولنگ بݨواوݨی ہے، سولنگ دے پیسے بھیجو۔ اے چاچا جو آ ڳئے، ضروری ہݨ میں ایم پی اے بݨاں، مخالفتاں کراں تے رولے رپے، نندر خراب کراں۔ ہک ݙینہہ دا اتھاں رات دا مریض نہیں سمݨ ݙیندے۔ 2000 مریض روزانہ آندے میرے کول، میرے کول اتنا ٹائم کائنی الیکشن شلیکشن دا۔ ویسو تہاݙا ہی فائدہ، مٹی کنا اٹھسی، ڈالے دے کنا پوسی، کار دے کنا پوسی۔ چاچا تیݙی سولنگ لڳدی پئی ہے، تیں آکھ جو ݙتے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ سعید مرزا، پیسے بھیج، سولنگ ٻدھواؤں۔ اوکے تھی ڳیا۔ تے باقی چاچا ڈالے کوں ݙے کے ووٹ نہ ݙتے کرو، ووٹ حرام نہ کیتے کرو، تہاݙا احسان ہوسی۔ اچھا۔ پاکستانی عوام دی حتی الوسع، میکوں سمجھ نہیں آندی، اے جیڑھے الیکشن والے ہن، پنج پنج، 10 10 پراڈو، اے پروٹوکول، اے دھوڑاں، اے نال بندوقاں والے بندے۔ اچھا، اصل ڳالھ ایتھے۔ یعنی انہاں کوں، سیاستداناں کوں پتہ ہے بھئی لوگ ڈبل ڈول، ڈبل کیبن ڈالا ݙیکھ کے ووٹ ݙیندن۔ او تیکوں چاہندے، ہر بندہ تیکوں چاہندے۔ ووٹ بھئی حکیم بݨ کے توں پیر ہی ہے۔ ہاں۔ تیکوں ہر بندہ ہی چاہندا پئے۔ ہر بندہ چاہندا پئے۔ چاہندے پئے ہیں تیکوں۔ اچھا۔ توں بھئی انشاءاللہ تاں اتھے کن کھٹݨے۔ ہاں۔ تاں انشاءاللہ لوکاں دے کم کرنے۔ تاں انشاءاللہ بݨنے ووٹاں اچ۔ چاچا، انشاءاللہ۔ چاچا، جیڑھے تہاݙے حرکتاں ہن نا، تساں میکوں مرواوݨ دے نسے مرواوݨ تے اساں تیرے ساتھ، تیرے نال کھڑے ہیں، تیرے نال کھڑے ہیں۔ میرے نال کھڑے؟ ہاں، نال کھڑے۔ توں ووٹ ݙیسیں؟ ہاں، ݙیساں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ ݙیکھ گھن۔ پکی۔ تیرے کھوہ والے بندے ووٹ ݙیسن؟ سارے ݙیسن، آکھے نے۔ او کیوں ݙیسن ووٹ؟ میکوں کیوں پسند کرن؟ وجہ کیا ہے؟ تیکوں پسند کرن بھئی، ساکوں سولنگ لوا ݙیسی، ساکوں سارے ووٹ ݙیندے۔ امید ہے انہاں کوں میرے کولوں؟ امید ہے سارے کوں۔ شکیل میکوں آکھے ووٹ ونڄ تے سولنگ لوا۔ اچھا۔ اوکوں آکھ، اچھا، شہزاد کوں، بھئی ساکوں اے بݨوا ݙیوے، اساں تے ووٹ ݙیندے پئے سارے۔ انشاءاللہ بݨیندے پئے کوئی۔ علاقائی لیڈراں کوں تھوڑا جیہا خیال کرݨا چاہیدا ہے۔ ہاں۔ کم از کم میݙا بھرم رہوݨ ݙیو، میں دوم سل بھیڄو چا۔ ہاں۔ دوم سل دی میں ݙو ٹرائیاں سٹاؤ چا۔ میں آکھݨ جوڳا تھی ویساں بھئی ہݨ ایݙے نہ ٹھپا لاؤ تے اوݙے لاؤ چا۔ اڳاں ہݨ تہاݙی مرضی۔